اچي ويا آهيو؟ جي ابو اچي ويو آهيان. 2000 ڏنو ته اوهين سودو وٺي آيو آهيان. نه ابا سودو نه ورتو آهي. پئسا ڪاٿي ٿي؟ مسئلو ٿي پيو آهي. اهو ناهي پوپٽ. ناهي. آهي. اڇا ها اهو پوپٽ ڇا آهي ان کي؟ موت ٿي ويو آهي مري ويو آهي. مري نه ويو آهي. مري ها ته چڱو هجي ها نه. روڊ تي وڃي پيو چئي پيو سوال جواب. اڇا. جيڪو سوال جو جواب ڏيندو ان کي 2000 4000 ڏيندم. مان چيم 4000 ٿي ويندا 2000 جو سامان وٺندم. سوال ايڏو ڏنو اٿس مان کي آيو ڪونهي 2000 کڻي ويو ابا. ساري مد چنڊو آ چنڊو رهندو ئي. اهي پوپٽ کي نه مس سان ملا. اڇا. مان ايجها موچڙا هڻندو هيس نه اهي لوڪن کي ٻجهارتا ڏيندو آ هي ڪي اڄ مان ٻجهارا ڏيندو فون ڪيو کي. ها هلو پوپٽ خان اي اسان جي گهر جلدي اچ. ها اوڪي. ڇا چوندو آ؟ اچي ٿو. اچي ويو. السلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آ؟ ٻيو مڙي ڪير ٿا جي تڪڙي ٽائٽ امون فٽ فاٽ نائي صفا بيوٽيفل ڪير ٻيو مڙي ڪير آ ڇا جي کان گهرائي ٿي؟ ابو گهرايو آ. ڇا چيو اٿس؟ الائي مون کي خبر ڪونهي فارسي ڳالهائي ٿو. او يار مان چوان ٿو خوش ٻيو مڙي ڪير؟ چئي ٿو خوش آن خير آ. اڇا. ٻيو مان عربي ڳالهايان ٿي فارسي ڳالهايان ٿي سنڌي ڳالهايان ٿو پٺاڻ آ مان سنڌي پٺاڻ آ. اڇا پاڻ ٻڌايو توهان جو ڇا حال آ؟ مان جو بلڪل خير آ طبيعت صحيح آ فٽ فاٽ آهيان توهان خوش آهيو ٻيو مڙي ڪير آ؟ مان فٽ فاٽ هاڻي توکي ڪندم. نه مان جيڪو آ سوال ڏيندي آهيان جيڪو جواب ڏيندو آ مان ان کي ڪڙائي جيڪو آ ڪوائيندي جو نه ڏيندي مان ڪڙائي ڪئيندي. نه سوال مان ڪندم. تون ڪندين معنيٰ مان ڀڃان. ها ٻجهارت مان ڏيندين ڀڃجئين تون. ڪو مسئلو ناهي جيڪڏهن مان ٻجهارت ڀڃي وئي توکان مان 2 ڪلو ڪڙائي ڪئيندي. ٻڌ. ها ٻڌاء اچي. ها موئي ڪڪڙ گهمندي ڏسيم. اڇا. ها اڇا. معنيٰ مئل ڪڪڙ گهمندي ڏٺي. ها جي ڏٺي گهمندي ڏٺي. اوئي اوئي يار اهو ڪيئن ٿيو معنيٰ. اوئي اوئي نه ڪري ٻڌاء مون کي اوئي اوئي ڇا آهي. او يار سوچڻ ته ڏي نه چو ڀلا چتو ٿيندي آهيان مان. تون مان کي سوچڻ ڏنو. چتو ٿيندي مان ڪتو آهيان. نه ڪتو ته ناهي يار انسان آهيان مان ڪتي جي ڳالهه ڪئي مان پنهنجو سوچيان ته صحيح نه چي ڪيئن ٿيندو معنيٰ مئل ڪڪڙ گهمندي ڏٺي مئل ڪڪڙ گهمندي ڏٺي وئي. وئي ڪاڏي وئي. بوجهارت وئي. اڇا ٻجهارت وئي. ها ڀڄي پئي ٽٽي پئي ڀڄي پئي. دادا جو ٻيو انتظام ڪيو. ٻڌايان. ٻڌاء. مئل ڪڪڙ گهمندي ڏٺي. ڪڪڙ موئي پئي آ هيڏو هوا گهلي آ گهمي وئي. هي موچڙا هڻندم ئي. غلط آ غلط آ. غلط؟ ها. يار مئل ڪڪڙ گهمتي ڏٺي ڪيئن ڏٺي ڪيئن ڏٺي اچا معنيٰ مئل ڪڪڙ گهمتي ڏٺي. جي مئل ڪڪڙ گهمتي ڏٺي. اچا ڪڪڙ موئي پئي آ. مئي پئي آ. فارغ آ موئي آ ان کي ساهه ناهي. پوء ڪوئي جادوگر آيو ته انهي منتر پڙهيو آ اٿي وئي. روئي. سچ چوندا آهن هزار پٺاڻ ماريو نه هڪ جو دماغ نڪرندو آ. هي به غلط آ. غلط آ. ها. يار ڪاڏي ڦسايو اٿئي مان ماڻهن کي جيڪو چريو ڪندي آهيان جي ڪهڙو ماڻهو آ مان کي ڦسايو اٿس يار ڪيئن ڪجي يار ان جو جواب ئي ناهي سائين مئل ڪڪڙ گم ته ڪيئن ڏٺي. هري ويو نه. هري ويو. هري ويو نه. ها جواب اچي. معنيٰ هي ڪڪڙ آ. ها. هي اي اتي مري پئي آ. ها. هي مري پئي آ نه. مري پئي آ. اي هاڻي مان گم تي ڏٺي آ. هي. اچيا معنيٰ هو ڪڪڙ موئي پئي تون گهمندو هئين ڏٺي. اها ڪاڏا ڪرا مان چيم ڪڪڙ مئل ڪيئن گهمندي يار. 2000 پهران 2000 هي 4000. 4000. ها ڪڍ. 4000 ڏيندي. ڏيندي ني هاڻي ني هاڻي ڏيندي ني. نه هوٽل تي ڪڙائي کوائيان. ها ڪڙائي جا اسان کي پئسا ڏي. اڇا پاڻ کائيندي. ها ته پاڻ کائيندي. مون کي به کارايو نه يار. توکي پڪوڙا نه کارائي. معنيٰ ڀاء ايندا ڀاء پيا 4000. ڀاء ني ٻه. ٻه ڀاء. ٻه. ٻه ڏيندي يار وڏو اهو دماغ وارو ماڻهو آ مان کي پهريون چڪر ٽڪري آئي آ. يا ٻجهارتا ڏيندو آ. ڪڏهن هوندو آ ڪم. اي سڀ ڏيئي ڇڏ نڪر. هل نڪر هل. هن کي خبر ناهي جو هتي فيضو ڪڪڙ باز ويٺو آ. ٻجهارتا توکي ايڏا ڏي. ٻجهارتا ڏيندو آ هڪ ڏني ٿا مس. هي سڀ شناختي ڪارڊ به اچي ويو اٿس، پئسا ئي اچي ويا آهن هي ڏس. ڏي شناختي ڪارڊ واپس ڪري آ يار. مان واپس ڪري اچان ته پئسا تون وٺ. ها ٺيڪ آ. غريب ماڻهو آ. 哎呦我的妈！